آ جيئو جيئو تون گهر گهر جي ڏسڻو ٿي غازيء جي علمن جو مولا آباد رکيو مولا سلامت رکيو. هلي آ تون گهر گهر جي ڏسڻو ٿي. سنڌ ڌرتي ساري آ علمن جي ڇان ۾. جنت جو نظارو هتي هر هر جي ڏسڻو ٿي. ڳالهايو جنهن کي مولا زبان ڏني آ. مولا آباد رکيو مولا هر عزادار کي ڪربلا جي زيارت نصيب فرمائي. هن سال به مان جيڪو ڪربلا اربعين ويم زوار سائين اهو ئي قصيدو مان اتي صبح جو سوير پڙهيو هوم. مولا حسين جي روضي تي ڏسي مان چيو شهنشاهه حسين لعنتي يزيد سنڌ منهنجي صدين کان غازيء جي مريد. هاء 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 او جيئو عزادار جيئو عزادار شهنشاهه حسين لعنتي يزيد ڳالهايو آهي ڳالهايو ئي آهي او جيئو عزادار ماتمي شبير جو هوندو غيرتمند يزيد جو حمايتي لعنتي هر هنڌ يزيد تي لعنت بربر جي ٻڌڻو ٿي ته سنڌ هلي آ تون گهر گهر جي ڏسڻو ٿي. هاء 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 او جيئو شهنشاهه حسين لعنتي يزيد. سنڌ منهنجي صدين کان غازيء جي مريد. جي ٻڌو ٿا ته اچو مان ٻيو قصيدو ٿو ٻڌان شهنشاهه حسين آهي بادشاهه حسين آهي شهنشاهه حسين آهي بادشاهه حسين آهي شهنشاهه حسين آهي بادشاهه حسين آهي آخري قصيدو ايندو آ مولا توهان جي زندگي سلامت رکي جيڪي جيڪي نيڪ دعائون کڻي آيا هو ته ڪوئي الله دار خالي نه وڃي. حسين آهي بادشاهه بادشاهه حسين آهي شهنشاهه حسين آهي لعنتي يزيد آهي انما حسين آهي. هاء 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 او جيئو دادار جيئو حسيني آخري مصرعو ۽ دعا شهنشاهه حسين آهي بادشاهه حسين آهي. وڃ علي جي روضي تي هو هو نجف جي هوا چوندي هاء آزار نجف جي هوا چوندي، وڃ عليء جي روضي تي. نجف جي هوا چوندي، جنهن بچايو ڪلمي کي.